امام حسن بصری رحمت اللہ علیہ سری ونیو رحمت اللہ تمن نش آو اخ شخص دوپن حضرت مے حض اس عرض دوپنس کیا دوپنس داؤ گو واریہ داؤ سمجھان کہت رود نہ حض پیوان ات ون تو کی خاص وزیر یم ست میں کیا حضرت نو پیغمبرن دوپس گس استغفار کر خدایس منگ پنن گنہن استغفر اللہ کر کثرت سان رود ترائی حضرت ام دوپس شکریہ یہ شخص ووت درا بیاخ نفر آو عرض کرن مے حض اس عرض دوپس کیا دوپس مے حض غربت واریہ مرحبا مے حض کرو نا دعا کی وظیفہ دتا ات اس میں یہ غربت یہ تاس یہ مسل واریہ حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ فرمونس گس استغفار کثرت سان منگ معافی ذات پاک حضرت اللہ کس نفر گئے تریم نفر آ ام کو رض حضرت مے حض اس عرض دوپنس ون سا کیا دوپن بحث بے اولاد بحث اد ون دوپن دیتو کی تیوت وظیفہ یم سد شوٹس اولاد بنے دوپن گس استغفار اگر ڈاکٹرس گسو الگ الگ دد ہت سی یا اکوئی دوا کن مختلف مگر حضرت حسن بصری واحد ڈاکٹر اس تمام دادن لکھان ثورم نفر آو حضرت مے حض اس باغ گئے مگر ہنگ تو منگ حض تس فصلہ وصلہ کیسا دت یت مے تس باغس بہار فرمونس گس استغفار نندر کھسا کیا فرمونس یم درائے مرید اخ اس لر عرض کرن حضور مے گئی زندگی تہ ست گزراون مگر یوت تہ بہ آز حیران کورہس تیوت حیران چھس نا آز تام گومت فرمونس امام حسن بصری نے وجہ کیا دپن حض ٹور آئی ٹور قسمک مشکلات ہے مسائل ہے مصیبت ہے مگر ٹورن دتو تہ علاج کہ نیر ثکر استغفار خدایہ سے گنہن مغفر استغفر اللہ پر کثرت سان ات کیا چھ راز حضرت امام حسن بصری فرمونس باللہ یمن ژورن علاج میں یمن دیت پان دیت مخنہ یم ژنوی علاج چھ دیت مت قرانس من حضرت نو علیہ السلام پنس قومس پنس وچھو کیا ونس فکل تستغفروا ربکم انہ کان غفار حضرت نو دپان مے ونمو تہ تھی منگو خدایس معافی استغفار کر معاف کرن و اگر تو یہ کرو اگر تو یہ تہ دی اللہ تعالیٰ ٹور چیز کت یورسل السماء علیکم مدرارا آسمان پہ کر رود نازل ذات پاک حضرت دپن گورنک دد لد آیو نے یہ سوال کرن رود حض گوس دویم دپن ویم ددکم بی اموال بہ دمو تہ مدد مال رنگ دویم نفر اس دپان مے حض بزنس مکلومت ات حض گوسم کی وظیفہ قرآن دوپ امیک وظیفہ تہ استغفار تریم دپن و بنینا رب دپن مدد کرو بہ تہ اولاد اور نچوی اور یہ دپان مے گوس گبرہانا اوے ونمس ث کر زی استغفار ژورم دپان رب وج الکم جنات وج الکم انہارا رب دپان بہ کر نہر جاری تہد باغ پھلن تو پھولن یہ آیو مے تی ون باغ گوس پھلن یم ژور دد لد آئہ یمنی دون ترین آیاتن من یمن چشمنی دادن علاج لکھمت ذات پاک حضرت ون کرو زو چیز عرض اس منگو استغفار اخ منگو نہ سری ونو خدایس منگو پنن گنہن شامن تہ اگر بہون اسو شنگن وز دہی لٹ پانچ لٹ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ یا صبحن چھ وتھانی سبحان اللہ وبحمده سبحان اللہ العظیم وبحمد استغفر اللہ العظیم اس استغفار گس کرن یہ گس یاد تھاون چھ تہ ازک وظیفہ یم لک
زندگی من استغفار چھ تھاون پنن وظیفہ تمن چھ اللہ تعالی زندگی من برکت دیون سکون دیون بے سکونی کران خاطر